waxaan soo galay mowsim alxaj, xajka gudihiisa baan soo galay. alxaj ashhuru macluumaat, min khayrin ilaa khayr. waxaa weeye haddii ramadaan aan ka soo baxnay oo arkaanta islaamka uu ka mid ahaa, haddana ruqnigii shanaad oo islaamka haddana yaan berihii soo galay oo bishan laga bilaabahay. bilahana waa bilo saddex weeyo, bishan safur u naqaano, bishan siyaasaan u naqaano, bishan carafo u naqaano, saddexdaa bilo weeyo. marka min khayrin ilaa khayrin weeyo. ruuxa muslimka waxaa laga rabaa cibaadadkiisa inuu taam yeelo, arkaanta islaamka inuu taam yeelo. oo maxaa ka mid ahaa arkaanta islaamka? garabta arkaanta islaamka mana islaama calaa khamsi: shahaada an laa ilaaha illallah, anna muxamed rasuulullah, iqaami salaa, iitaa zakaa, sawaam ramadaan, xaji beyti ma islaa ilayhi sabiil. arkaanta shanta addoon walba inuu taam yeelaa la rabaa. marka haddii ramadaan arkaanta islaamka ka mid ah aan ka soo baxnay, arkaanta baa sida u socotaba, cibaadada laga tagay iska badaala. rugni kalaanan soo galayba, rugni kale oo lagaa rabo yaaba la soo galay u diyaar garow tal gudanay oo rabbina waa doonsanaya. marka macnaha wakhtigu waxaa weeye bacda ramadaan takuunu alcibaadatu qaa'ima leylahaa nahaarahaa, habeenkeedii dharaarteedaba iyo biraheedaba, sidaasay u jiraysaa. addoonkana saasuu ma'muur ku yahay, saasuu khayr ku yahay, saasuu ku khaatumaysan. waxaa nabiga ka sugnaa sallallahu calayhi wasallam camal midka ugu khayr badan ama ilaah agtiisa loogu jecel yahay riwaayaadka xadiidka waxaa weeye midkii saaxibkiisa uu daayin haba yaraade, midkii saaxibkiisa uu daayin weeye midka ugu khayr badan. kaa yarkaa haddaad daayinto waa khayrkiis baa ku daayimaya, khayrkiis baa ku daayimaya. marka waxaan isku waaninaynaa oo isku naseexaynaynaa khayrkii aan sii wadno in lagama dheero, adduunyadii inagama dheero, ana adduunyadii iyada baa dhammaada. waxaa ka sii dhow oo ruux walba u sii dhow mowtiisa wa khusuusiyati axadikum. marka inta nin walba looga imaanhayo rabbigiisa ha caabudo. san aydaba ku akriyan waxbud rabbaka xataa yaatika alyaqiin, yaan kula cuslaanin umuurta ayada umuurtaa kula fududaato. waxaa weeye cibaadaadka dadka ay la cuslaato waa xaalo khatara, waa calaamo khatara, waa calaamaatu lmunaafiq walciyaadu billah. cibaadaadka qaar dadka way ku macaansanayaan, way u dhulamaysaa, qaarna way ku cuslaanaysaa. ninka shaydaanahaaba joog, ixdar shaydaan, in walba shaydaanha iska ilaaliyo. maxaa yeelay waa ku imtixaananahay ninkaa isaga, waa ninkii bani aadam ku imtixaanayihiin. min aadam calayhi salaam xataa yari salaa ardu waman calayha, waad ogsoontihiin aabbahe nabi aadam wa abulbashara oo bani aadamka ugu horreeyey. khalaq allahu biyadihi, waa ogsoontihiin inuu shimbirixeeyey siduu ushimbirixeeyey abuna aadam iyo bani aadamku sidii buu ugu jiran yahay. asagana inkaar baa ku dhacday. ninka isaga ahaa yajlu shaydaan meji nabigu sal alay wasalam, sida dhiiggii inoogu socdo ayuu ninkaa inoogu socda. imtixaan wey isagana waa inkaar qabe, cuquuba qabe, iya raxmad iyo daa laga fogey ro bani aadamna waa ugu imtixaan. su dhiiggii inoogu socdo inoogu socda iya, laakiin dac baa lana siiya. dac waa ma cibaadaadku, cibaadaadkeenni baa gaashaana maaragta hubaba ya cibaadaadkeenna qowlan waficlan, qowlan waficlan. addoonku waa musallax, waa hubaysan yahay, wuxuu ku baysan yahay cibaadaadka. qowlan waficlan, qowlan waficlan waictiqaadan, addoonku taasuu ku yahay addoon hubaysan wey. marka ninkii markuu addoonka cibaadaadkiisii uu sameeyo oo qowl iyo ficil iyo ictiqaad ka koobnaa, addoonka isaga
الشيطان هو عدلين هيا وعدلية هيا قرآن كان فوق رسولة العرب من كان إنه ما رت إنه أول ما أفضل تجاري إنه ما هاي حد ميت حد بده هي هاري الدبة أنتم من أول ما هاي من سلف الكملة سلف بس شهر هي حالة ودية من كان شيطان مسحة مركب قوي ورين كان الضوء جمي لها الضوء يرجع من صمارة مثلا سريبني هذا من السمب هذا ريبني أدمها صمارة مسكين وين صار العالم مركب نكا واحد ورد بار مجد العبايات شو طنب خالو قال الله أكبر راح الله وسلم بي حسبنا الله ونعم الوكيل حسبنا الله ونعم الوكيل حسبنا الله ونعم الوكيل يا من سلك الكاملة هي حالة ودية وحلو يدي حلو لي ما دمعا يعني نباول معه سلف يا وتابعين كاملة تونس حبيب الله كمل بالي وابو حنيفة رحمه الله يعني نباول معه أنت وحلو يدي الشيخ بكار بكار ذهب يقف كتيبه بكار ذهب يا يقف كتيب فكنا هذا حاجة شكاها بقى فلي كالب وويار وويار مكان دعوة يوم حكيم دعوة مكان دعوة كهي مكان دعوة مكان دعوة مكان دعوة مكان دعوة صمايا وكمانيا دعوة غريبة ومسيجة دعوة ها مكان ومسيجة مثل حكيمة كبيرة وحقها الثانية ويقول لي ما هي غرامة ثلاثين كل بلدي يقول لي ويان بلدي يعني كل اللي غرامة ما في سمايا وطلع عمره والله أنا ما راح ويقول أنا هاي أنا ما في جوا سما ما شيء ما دمع حلم يقول واسو كل اللي أنت بجانا سمايا كي يبدأ طلع عمره والله واسو قريب بعد أربع سنة يا سيسار بحنا الله هي عالم الإسلام بكل حضرين هاي ألف وأربعة من ثلاثة من ثلاثة أنا شديت أنا سبحان فما أقدر أنا جامعة مدينة مركا عالم الإسلام بكل جامعة هاي عالم الإسلام بستوفرين هاي مركا عم تقول شنو هاي من سلالة يقول عالم الإسلام يورنا عالم الإسلام يورنا بسوده يورنا ثم تمشي الفندق سحرة سلالة يا دارك كافي بير موفي يايو ديش وافقا بير هذا بير خاكستان سحرا سودان أنا دولك بنانكا اللي سودان يجيبي واحدك حيوان جاران سان ماركو حدودك هي سحرا تجيب الوقوف كذا الوقوف بابا هوري ما شاء الله طبع كل ما شاء الله قولنا يجيب بير هم قافلنا سوال مو سوق عليه طبعا محضر هنشو وحوي لي جمهورية عربية إسلامية مركز الحويري هيركا وعرفتها سوالي من جيلة هم جيلة وشان مليون بي جيلة وشان مليون مركز شان تان مليون بابا كفرن بول انتان لآدم بط إيا بره إيا حوالا كرام انتان لو قد دي جيلة وكفرن بول حتى يهين بول دات موافقين او تستيسان ودعم شان حتى يهين أنا عارف سلام هدوه مارت المديسية وحاكوه فلان هل بارنا كانت فماشا على كل حال هذا فماشا شكرا يصبح بشاي وحاوه أبو حنيفة رحمه الله أبو حنيفة رحمه الله لينك بكارت ذهب كابنت شيخ مطيع بكار يا الله يرمى بكار يا الله يرمى لا عظمة ريزو مرة ما هي مرة مالو قحبة يقول بنجي وكان يسوي فراح نقول ببنجي كده قلت بنجي وكان يسوي وقحبة العك أنا عارف إنهم وزير ويه إياك أفكر وقرن وياه هو رأي
وكل بعض شيخ وإمام. شيخ مركم هذا السؤال يقول ركعت تكون ركعتكم ركعتكم ركعت مقرأي ركعت مقوصة قصوة بحي لنكي شيخ أسوي قصر بو إمام الورم بي شيخ مدي وان صراحة سيبو بقات انت عن سلاة تنشي يعني صراحة سيبو لنكي سلاة هاو فرح شيخ لو يديو حالي شام عصام ويش قولي انت عن دعوة لكم شيري وان انت مغاليب الأربعة ومقوامي بل وان انت المصفة المتابعها وطوان أصحاب النبي صلى الله عليه وسلم تعرفين انت عن دين دعوة لكم شيري يا كتبت كل شيء وأنا وعلي يقولون إنك شيطان الدوم في ليل بني آدم الصلاة قال إنه كم رأيين يعني وعلي الدوم في ليل بني آدم الصلاة كان هي أما فرع هذا غلط أما سنة هذا غلط إنه كم رأيين تحديث أنا ما تغير نيك أمر في شغل لا تقرني صح نيك كي بقى من اللي شغل من اللي ما نبى نيك دوقي بقى شغل دخان سكريد جينا، إبرة سكريد جدي، ثوبه من سكريد جدي، وحده من سكريد قالن، وعند مارس أنا كنت حان هاي، مثلا إيش لو نكار سكر، نكار سكريد تونال، نكار سكريد تونال، أي أصلا بتقولي، لا إله إلا حمك، ربنا ويجي سوق بريبو شدان التسيو، إنه شدان على التسيو، أيها هم بكبريبو، من شدانها. وحياة عجيبه فصلا عند قوله تعالى يعلمك زعله إلى المحسنين كبركم من شر الوسواس الخناس عند هذه الآية لبعض المفسرين يكون زعله إلى مركا نكا تقول رب يو رب هو يسر بريء نكا شيطان يكون امتحانا معك رب يو تسوي مركا صدره ده يا وحالة تسوي نيجي شدانا صورة كمية صورة عاصفة تلمان تيضا لو اكيسيين بارك الصحفات وحاول بارك الديدين كذلك الديدين وان ضد ما باقرانه ضد ما نصواله وقرانه نيجي الديدين مركو بناك داقا يصير لو مدارا سيد الله يو داقا وعوزك الشك شك شك بكسير يقول انت على كل صبي انت على صوره له سيده قربك وكاله يوقف يا ابن كل صبي وحضور بالك او شنو شدا او افضل الدين افضل الدين اللي ليه وقلت لك يا بيرتا يا اللي تسيم لنكي كلو كل نفر شيء جديد جديد ما قال شغله ضم على الدين حق وزمان ده ما قال لي ماشي قال وكتب كتب كتب بالي يقوم كعي مش كجيبة بالوعي الدواعي من دواعي حملة كم عام والناس بروح مع الناس الله كتب بالي حس قال شيء ودي قال شيء ده خلاص مرجع فأحمد كليها أو شنقر أو صمقر وحي شنقر مولا صبح مركا معاني محاية كلام معانيه إنك وحلو تسيي شيطان إذا تسيي كلا صلاس إذا ذكر العبد ربه قولا وفعلا أدوهم كي هدو رب لي سحسو حسوستو وعبالي سوضع فرشو أدوهم كأسقع شيطان كي وقت أخري وكذب بني حتى يكون مثل ذباب يعني وكذب ما يعذيري أبو قلب يتأخر ويختفي ويتساقر حتى يكون مثل ذباب هيه الضوء إذا غفل العبد عقبات له ودعته الضوء كهضوء ومات أعليه إعداداتك قوي فعل وحو الله هذا أدونك وقنغ من هالمانسا يتسلل عليه دينك ودادا دينك ومكو داخسنا يعلى الله
تيسو مو صدر أدوان في رسول وفيه ويسكو فيه أصلي وقبل يسكو فيه مكا محل نغل رتيه وقال قلق الشجاية تدوان ما قرنا هي تدوان أقول يعني أنا مقرنا هي أقول يو بجير بجير من عرض أكبر رتيه اللي هو قال لجرية كيرا سؤال الله إنه يقول لي يا الله إنه يقول مارتي وإنه يقول مارتي وإنه يقول توفرت وإنه يقول سخيرت رتيه عرفيا وهذا مارتي ممكن لو يرى يا ذكى قفصاني فوقانك ماشو الدهر أيوغر قلبك ماشو الدهر يوغر قلبك سوى خدت ليني أصوى سرتيك أوهرة عروتوا وراجع مارتي أغل في سوء دولة المهنة الله أيوه ماشو الدهر يوغر قلبك أيا شلان كيبا جوغا ماشو هذا كان كوت محاوي من كيبا جوغا ومالي أجترينه لكل أحد لكل إنسان أو لكل مسلم لكل إنسان له قرين من الشيطان من أرك الشيطان بولي لا حول ولا قوة إلا بالله حسب الله ونعم الوكيل من والبا حتى رسول النبي صلى الله عليه وسلم الحديث عائشة النبي عليه السلام كان عائشة مكو إمارة حديث أشياء يعني يأتي الرسول ونقول بشيطان أنا قلت عن كل يوم النبي صلى الله عليه وسلم إمارتي يا رسول الله فكما يقول كي الله يا سبحانه لنا بالجليل يا الله لنا بالجليل إما مارت الشرق ما أمر كرا شيء الشرع ما أمر كرا إلا لك بالبالي فقلت يا مؤمنين إلا بالبالي وربك المرتبة حق الله وهذا لنك بأنا لتشوبة لنك بأنا لتشوبة لنك بأنا قدرة لنك بأنا قدرة لنك بأنا هدين يا مرك عبدون خطولي والحلولي سيدي في تدبر الغفرة سيدي في تدبر كالروح فرتي أدي الغفرة عندي تدبر كالروح سيدي في الغفرة ولا غابر فرتي بادية في عالم مالا قرنية فرتي تدبر أنا هدو قوغنائي هدو قوغنائي لما بوربا ما تدبر كالغفرة من أسوب قالوا ستة يعيان وشمو يعيان قال ماشي الجيل يبدا بيسي مشاقار وخمر وطقلي يؤالي قال أبحسن بألهي الدور كما يفرح مركة ميك سيدان لأنا يريتشوه رو الله نقول أمارو مركة بس قال مع مركة هذا السيدان لأنا يفرح مركة رو الله نفرح لأي حلكو لي حبون كولي إنا كون نقضى حلكو لي حبون كولي إنا كون نقضى مع لأي مركة ميك كاسين يريتشوه ساعده النوردان وين حسنا نقول ساعده النوردان وين حسوسنا نقول ورد كما قلت oo hubka alle ina siiyay hubka alle ina siiyay ina kula dagaalo wey hubku waa ka wada hadlo cabaadinu qowlan wa ficlan ina kula dagaalo quraan haq si aan ku dagaalo saan ma tiran walaal aan joogin aan ugu dagaalayna jamaacada salaada jamaacada ku dagaalo saan ugu dagaalaynay markaan ramadaan aan joogin qiyaamu layl aan ku dagaalo saan ugu dagaalaynay ramadaan ilaahay waxaanu ka dhigaynaa sallallahu alayhi wasallam هاي هلا أولاد جماعة نيك أقوياء أما فلوا يستمع إجماع الصحابة حقوق تني روح عشان منافق معلوم نفقدي جماعة على الله عشان جماعة روح فلوا يستمع أما كبر تجمع روح عصو أصحاب رسول الله صلى الله عليه وسلم حقوق عن سنين إلى المنافق ثلاث كل سنين أولا يقال أن قرص لهم شكرا كتيرين لوانا انكو يعني وجمع عضو مركز جمع عضو سان يقول دلالي نعم الله سان يقول دلالي قرآن سان يقول دلالي نعم الله سان يقول دلالي سنة سان يقول دلالي نعم الله سان يقول دلالي صلاقه سان يقول دلالي نعم الله سان يقول دلالي ومرأة عبادته حدان دائم انه شدان على وين نبجلنا خير فضل وينه دائم هيا خاطوانا على وينه صبنا هيا هذا وحان مارك أبوسي فوقينا سؤال كتاب تسكوين للنبي صلى الله عليه وسلم وعبد ربك حتى يأتيك اليقين مارك مثلا أن أول با هدو انتلو نبي صلى الله عليه وسلم بل ركع أصحابك كاملة وحقود بردها رمي ركع دور هدو رمي
كابي هرة رضي الله عنه وارضاه كابي ذر ومعاذ بن جبل رد بلا وكوكو انا بيه كريم يعني هو بخصوصية سجارة عني ويقدر دارنا بهذه الوصية وصية يروي كمك دائما قد فاز كوا كولي ماني قولي ماني كعسل وحاوي هذا رضي الله عنه أربعة صار واحد اسمه بطل جرنسا أوصاني خليلي بثلاث خليل كيم صاحب في جارها نبي محمد صلى الله عليه وسلم وحو معرف صحابي والله هو أم الانشري صاحبه في الخاص ونبي صلى الله عليه وسلم ولقد قال أمسي ببعد أمسي وين كان ويمدع معناه لأن كل صحابي كان يراه إنه صاحب جارها نبيه وصل على هذا المسلمين أنا ونوتين ورد صل على جارها إلى المسلمين تؤود الأحسانات نورو مسلمين تؤود الأحسانات مدوا ربنا عقو عقو ومسلمين تأين صاحب إيه صاحب كده حوال اسمه ديقة حوال اسمه ديقة حوال اسمه ديقة وجرنسة ولكن حاجة ديقة وجه وناكسة قول وناكسة أيها الصديق مثلا الحديث عن قصة عمارة عن نبي دول أغرين مسيح مسلم وغيره نبي صلى الله عليه وسلم قويل من أحب أن يزحزح عن النار ويدخل الجنة فلتأتي منيته وهو يؤمن بالله واليوم الآخر وليأتي إلى الناس ما يحب أن يؤتى إليه فهنا نبي صلى الله عليه وسلم من كرم النار إلا بفوي من كرم النار إلا بفوي جنة أنا للجريء جريء سحوى ماتوا أسوأ رد في ميسا أسوأ قيامة في ميسا جريء سحوى ماتوا وليأتي إلى الناس بما يحب أن يتعلي قد كان أولي إيمان هاي كرم عاملون هاي كرم لقم هاي وحيو دعي أسين لغرم وضي بعد أولا نكتمي وضي بعد أولا نكتمي رسول كان هذا سعنا صلى الله عليه وسلم محاول منع على قسم عيني جل روح على غبرة غبرة محاول تقول الله يخص الفرق جل روح على غبرة عمل غبرة وحاول يتقول الله يخص الفرق يخص الفرق واصل هذا مثلا عن فسيرين يقول بس إن فرنا وعطى سيد أرجع عشان هذا من الوان الله فنجدنا حديثنا وصلنا عمل كل حاجة سويت كل حاجة ما كنت عبد السيادة أنا تنفع وخالق ناس بخلوة حسنة ولو رحمه يعجبه لأنه ما يشدد رب كعب ما يقال لا يشدد رب كعب ولا يقول في جيبه هذا الضمان شوف هذا الضمان شوف هذا الشيء وكريات هنا رب كعب وعفو أمهي وله كان شمسي وعفو كتشوف وعفو كتشوف رب الله سبحانه وتعالى قيام هذا قفك هذا قفك مركب حالة عيسى ثوبتين كاع وتلها ثوبة ثلاثة ثوبة تجيب ما قبلها ذاتك كرم عاملو وهو نفسه وزيادة في سرينو إذا النبي صلى الله عليه وسلم حديثا كان يلي رجع دور كان يورجو ثم أهلي أوصاني خليل خليل من حيث حوي الصاحب الخاص ومحاربها شيء بدن كارحية شيء بدن كارحية كوحي هو صاحب جارهاني معه صاحب جارهاني ومو وحكا ماركي سوى أصير جارك ويا المدكة وحكا لو جارك ولا أسجين مركة بثلاثة وحاكم لها بالوال بنينا سدح بالفصل بالوال بسدح بال بلا بلا مع الكوية طوافة لأنه والله هو صنعك كوية طوافة بلا وكال كل من وراء مصدح بلي عسيس هنا صلى الله عليه وسلم عسيس هنا صدح يتراك أفضل يتراك شان يتراك ويام البيل ليلة حتى من انت شوال صامد بالفائل انت شوال صامد أيام البيل شوال صامد أيامين بثلاث بكل شهر ثلاث أيام بكل شهر صام فاضي وأقول جرا صبح دوار صامتي ستة شوارع وار صامتي أجلين وقاق وقاق من النقضي إذا إذا تسعدوا
مرجع حولي بلوا على فتح بين الرسوم فتح لابد حاوف يعوصنا فتح لاني على هذا الأول كسر صار كوب بنات هذا كح كسر صار كوب بنات هذا الثالث يصير كوب بنات وكان سيد هو ناكسن حاوي فتح يتوانك أفر يتوانك شن يتوان هنا يسوق جامع هو ناكسن سيد أنت على تلتي المارك حارب وهذا وقع على طبعا شدام كفى يسين بحيارة بنا يا كفى يسين وقصاق عبد العيال مركب بلا تفتح بلينا نصوم مثل الله بعد وأن أوكل قبل أن أهم فسرت لي يوم إن سرت لي تكلو أنت أنا ويسى حالي وطر سرت لي وسبحان الله معنا وحوي وطر وما تسلمه وحاكمه فينا هذا ليس سبب أنت إن دائم تقول دائم تبقى مهم هل قرر على ذات كتب هل قرر على مثلا عشاء كتب لو بدي يصير شنو هذا كتب مثلا كتب هل قرر على ذات كتب وان وتأتوا لي الوتر أنت بدائم كذا أنت هذا تقولي هذا على أنا عشان هذا شو أنا قرر إنسان ما أنا حب أن يصير بواحد نكي يعني أو دورة لأنه هم شو تقول هم تقول لكن هداي صدق لي في دائم كار هداي شن في دائم كار هداي تريس تريس وحول عشر ما كان على صل صل على صل نبى على صل كوي ترونك فتح ترونا وسوني شنو كلا وأن أصلي ركعة الضحى صدق أف ما تبارك على الضحى إنا نكتري وأنتم كذو أيها النبي صلى الله عليه وسلم يدعون أنه سبح سبح لها دا دائمتي خير با دائمتي دعاء دائمتي عبارة دائمتي واحد بلان ما تتكلم الجيل نبع عشان أخبو سفي لنكي بلوى ما سبح بلي كصامة كزيام الدعاء لولي توم بلاني صامة أو كلا يبطر لولي توم بلاني صامة أو كلا أي يبطر معنى صوت واجرة سنو دي صلاة دينا ويتلتا قاري أهلين بك هذي قديري كفو صنوة كاسك ولي صنفت ما كنت لنا صنفت عاقوي صنوة نوتا صنوة لنك شوالا نسوميو شوالا صنوة خير كام مقام باقور تام نقام خير كام مقام ونبي صلى الله عليه وسلم من صام رمضان ثم أتوقع ستة من شوال كسيامي دان أو كما قال صلى الله عليه وسلم لك رمضان صلاة هذا نقع على إحدى رو صنفر راعية وحين الله قال لي توم برو أجل يثرب مرك أنت هو اللي سوى منهم هيا رسن هيا رسن الله بيا توم برو صدق في رمضان وحين الله قال لي أو عشر كم عشر كم تاري يا توم برو ونحن نعرون الله برو فما يقوى على توم برو لماذا يكون كامل بينهم نوع؟ مرك يا ما يرسن؟ أيامها إن أبو كسر كأو فيع، أنا كشدانا لين أدريش، إن كشدانا يا نفبا، ألين أدريش؟ على كل وحوي رجع تروحها يدرس الحوي، مثل هذا ذيك إنه حنا وشينا، وحنا وشينا، صنادى سيدي بوشيل تداري هنن، صان كنا سيدي بوشيل سنة دي شيء أما يوم الخميس ويوم الاثنين هاها أما ستة شوال هاها أما بالله حسد أحبري هكاها سنة دي صنقي سيدي بأجرة يا الله يا رسان دا عدد سيدي بأجرة عبادة سيدي بأجرة وقال الله المسلمين تنبطر مربيا يا رسان عبادة دا اتباع بين الوطن نفي الشيطان بالدفاع نواته المرطع يلا استقام الله وحاولوا كان ميسا والروح كان مؤنقا أن يكسر الدعاء دعاء المبالي الله دعاء المبالي إنه إله بريد سبالي فالبريد سنبالي ورب أبالي ورب هداية وكبالي ربي اللهم هديني اللهم هديني سمديك
ودعك اللهم اهدني اللهم اهدني يا بني دعاء بني كل علم بقول قول يا كل علم يا اللهم اهدني اللهم اهدني اللهم اهدني اللهم عافني اللهم اغفر لي صبر يا رب يا فو يا رب دعاء بني اللهم اغفر لي اللهم اهدني اللهم عافني يا تعالى يا اخويا راني في سجود وخاصة وقت يدعى لنا اخبارها دعى لنا اخبارها يقولوا بين الاذانين وفي السجود وفي السحر هذه كلمة بل لك بلية قال لا بل تعالى وقت جاء لكم فعصح السنة يا لكن المغرب هي الصومالية لحد المغرب نقوم على قرنها وعن اكسونا المبتلين يكون امتحانين هوا البني أدبئوها البني صوالي رفتي سوها باري ليكي سوها باري عني سوها باري واتاقوا قناة وحشاكي وعما شاكي وما جيلا ما تقضي عليها مجي جيلا يبتشوا حولوا كدي عليها ما ما نكسوا دمك وقتني فرس قاتل بقي فرس قاتل بقي فرس والكد حليل فرس قاتل مو دايب مي حلاص أول أول إيه بكردي يا لكان يا كنجو شجع حلاص كردي مو كنجو عجاء جو فكر هي عروتا يا هيك لو كنجو عجاء ما إبر بكردي ما يهدي لبدي حلاص كم أعمل وعال بحل لبدي وخطر وعال حلاص يا رجل كم تجمع روح عاد كل ويد الله ما يهدي يا رب رب أبد أمير ما لا أقول هذا دعاء أبد ولا لا أبد الله ما يهدي يا رب الله ما يهدي أنت ما تبى يا أدي أنا رب أبد سبحان الله وحي الله كلام هني نوع أنا رب عاب إنه عبادي نسي ونما كثرة الدعاء وكثرة الاستغفار الاستغفار والدعاء الاستغفار والدعاء الاستغفار والدعاء مفاتيح الخير وخير كفريالك سوي وخير كفريالك بين العابدين هيا وحالة أسرق أسرق أو أرضي سلتشور هيا وحاول مالي بس سائلين أوي مالي سائلين ماوي مالي واحد سؤال هيا تحالوا يفوا وحوا يجي وحجي الشيخ أبارما نقولنا أبارما نقول سيدي استغفر الله من صفر سيد كو كلامي مالي حجي الشيخ فقر بقى لي مبتلي عين نوع فاستغفر الله كو كلامي مالي الشيخ ما دارنا اللي مبتلي ما دارنا إلنا العامة فاستغفر الله وكلامي ماذا في الشيخ روحنا أبو ربي ما بحر رقصوا جيد بفو أبو جيد بنجرين وكتلالي بيربا نقول وحيد بحملها إبن فاستغفر الله أرضي الحاج يا شيخ ما بغم بخوي مع الجماعة سؤالك كريد يوم يكويني هذا يستغفر الله فضيلة مركز قل لي إلهي قل في دعريبه فقل استغفروا ربكم لو كان غفارا مثل سواح عليكم جراء والمجلس من أموال والبنين ويجعلكم جنات ذخم الناس هذا أقول مركز حوي مفاتيح الخير مفاتيح الخير وي استغفارك للدعاء نبي صلى الله عليه وسلم حكسونا دعاء ما كنت نام هاي دعاء وانا مصبح لي هذا مصبح مع الوالي إن ما كان الله سيوك رب قبل يعني إن لو كي أو لو كي جمال يغطي يدو أي جرتها لو كي إن بدي يبلا سوقع بشهاي يا مصارف إن لا يعني اللي يدفع مصبح هذا ما كنت نوال مركع حاول استعانة
وحانا ربنا ربي بريسه بلني استغفارتنا بلنو استغفارت يدعو علينا بلنو من أصحاب من سلف كمل سلف من أصحاب رسول الله كمل سلف أيها أوره ما كسب لي قدس وروي نتحدث كمل في رسول الله صلى الله عليه وسلم قول أنا وانا لك سنين أنا وانا لك سنين أيها ما تبي ما شاء الله صنع على سلم حق ودع قل إن هذا البلد ما رهيب إن هذا البلد وقفت البلد ما رهيب رفض صلى الله عليه وسلم أين الاستغفار السفارة ها أين السفارة من صلى الله عليه وسلم ما أحولي من حمد صلى الله عليه وسلم وخاتم بين المسلمين لم يسأل الله يوري في الموضع فكان يستغفر الله كل يوم 100 مرة في جلسة الواحدة مجلس كبير كان صلى الله عليه وسلم إيه تريا ما يدهن موسى إتريا موسى دهين ولكن يقول تنهي أصوى ساخر سمى تريجري رب اغفر لي وتب علي إنك أنت التواب الرحيم رب اغفر لي وتب علي إنك أنت التواب الرحيم رب اغفر لي وتب علي إنك هل مركة قوية يكفى لي أصماها ومعلم جوي مركة بقرب بيتكت أترنايا وهلفة خلفة بي مركة حاوي استقامتي الله إنه وهذا التصنب على رمى الله وأحيانا أنه كان من أقل المحاكمة كثرة الدعاء والصفاء لابو المجاهلة مجاهلة حتى معرفة فحاولي نفتا نفتا باشا مهارفة تروي باشا مهارفة تروي باشا هنا سئلة لنوي هنا نقاكا نين يوصل نفتي سأمين ما شاء الله خطره سكوا دي يا ولا جمع غير وانا كنت على حد سكوا ده بيقول لي ما يعني بسنتي مش هذانا اللي كمان تعرف عنه بس هذا بحرام لكن لا مش هاد بنتهم غيّه هذا هو صدق إحنا نقول ولا ما نقول ولا خلاص نقول بس ولا هبين ما هو حق عادي هبين ما لقاني فيد وي فيد حرام واحد اللي جمع إنه كذي حيل مركب مجاهد نفس ما محي نفس كيانا إنا نتغلنا نفس الشيء كنا بتجاوه ونوجه لما صلى الله صدح وحاوي بكوا ومناكسا إنا لم جالسين ولا صاحي منه تذكى عرق تضوض إيا الشيء كضوض إيا كورا كضوض خير بلهم بكوكبين تذكى أن أيها هينا شر بلهم بكوكبين أجرنا إذا، نجا قرابة أبو تريجنا، أجرنا إذا، إذا سألنا أي، مركا استعانا لا استقام لا أو كان من سنة إنه بحقو وين بحويه كثرة الدعاء والاستغفار نفط أن لجهادنا أو نمرض أن آمنين أن لجهادنا لجهاد سنة عليه السلام صدح بو قيبي جهاد نفسي جهاد الشيطان جهاد المعركة صدح على قوة قدرة وعلى بدر المعركة اللي يكون هاي اللي في الجوان نفيا شدنا في الجوان إذا كان في سنين إذا كان ما ما مجرد دم أفضل جوان ولا ما نيا ما بحاول يرينا نستقام كل دليل على بعض رمضان نورام كالم سنين وقوة يلا يا مركن أول بقصي الرسول كان حق صلى الله عليه وسلم ربي إنسان سمعنا وعابد وحاوي مسوي هم سوق أبو بكر وقت وقال ما رد لما يهو وقال أنا قوى الله يبقى قوى الله المغرى اليوم لما يهو الإسلام في الدين كان مغرى المغرى حامنا الإسلام كان غفل لك دين كان غفل لك قرآن كان غفل لك بقول شو بقول المسلمين ولكن محان امتحان رايك هذا لا جاهلية لوجسة نبع على سنة الوكيل من سحابي هو يدي كعاي هو يدي علي مدوبي هو يدي علي مدوبي
من عليك المفروشة بحولي إنك عمرهم فيك جاهلين منك هذا الكايد بأنا بحوشة وحاكو بجرة عليك وحاكو بجرة أمور أمارة جاهلية وحافيق هذا جاهلي جاهلي محاجة معنا اسمه العمور السلام عليكم ورحمة دين العمور مع أنف إلى ألين الفضيلة في يدي بعض الساعة كيسوا اسمه غريسوما ومدى يرتأه أفكار وقال أن أقوها بقاهو ما الله قالوا كوبية كبر كوبية كبر شو مالو يدري انت ما يدري عشا كوبية دقالي ولي بارتو كوبية سكالمين مويين عن لوكسون يعني كنيات مركو وضعين خبصاد وحول قبل كوبية وقتان يلا بشاء وثلاثو تعرف هو يقول كوبية هنا يترنتو ويو يقول ما بتاع كتا انت عد كتا انت كتا انت يا بيكو يا خلا عني صفر مالي وهذا كاس ما عارف من بديا وبنوي هيا ذاك عيرا وهذا وانت حارس نبى مكلو يا حباشي سيمان ويثري ويمان حباشي سيمان ما هي يثري ويمان هذا المئة كتير وحم عني سوقي محاوي ودين يلو دين كفاري سبا بدكو يا دين كنا سنوات مسنة ولكن فاري عافل يبقى تعطي شفر مرتب محام حاجة هو عيال من هي هو اللي عيش صالح يمسوك قمينة قلت يا قلم هذا عفوا ده والآن ما نبي صلى الله عليه وسلم مرض يعني جهو الباء على وحوية لداو جهو الباء على داو ويالي جهيلة من جهيلة وعليم من عليم وعرف من عرف كما قال صلى الله عليه وسلم داود إله يحاولي ودينكم النقم سيدي الله إنه رسول دجي أمون عم أصبح الدليل أكده ومجاهلين قبل بعثنا في صنع على صنع بحث صنع والجرنسة إنك يقلهم والجرنسة كما تقلوك شانتع والجمل أي أنت وقف كيري لا شكو دي لها فكيري أنه يوم جاهلية فلا إنك كشانتوا يا قبل هكذا صباح يقول لي ودي لي أصلاً عندما قلت واحد ما عندما ما هيجوني فأصلاً ودي كمان أنا حلت لي تعال عبد الكين وجاهليك قبل إسلام مركة تركة أيها عن حدود أول بحال كفع عن هذا الدين بقى فوق أخي يقول أوفي عن حال الله دينك رحمة سمع دينك ما جوا مسرجو كتاب محفوظ مليم سمع هاي كتاب عمره هذا دوري ها جاوة وانا يسانا جاوة دي أفع بفلو هذا كان أفعني هذا كان أفعني محلق تاتي كل أفعني إلا أفعني أنا إنسوا قاف قال الله